دراں چہ پیش ما بلوچ و بلوچ راج ءِ ہما کہ ورنا و ہما کہ مئے ہم پکری مخلوق انت، ما آیانا دل ءِ جہلانکی ءَ وتی دیوان ءَ وش اتک کناں۔ مروچی بسیک ءِ سیمی بنجاہی لس مجلس ہمدا شال ءَ برجاہ دارگ بوگ ءَ انت۔ اے سیشن ءِ سوبمندی بسیک ءِ کلیں ہما کہ ممبراں، ہمے کہ ذمہ واراں، ہمایانی استے کہ برورد انت۔ اے سیشن ءِ سرجمیں کہ کار، ترتیب، پروگرام، سنگتانا دست گرگ و سرجمیں کہ ہرچی کہ ہما انتظامی کار بوتگ انت، اشی توکا کلیں زونانی ہنکینانی سنگتاں بہر زرتگ۔ مروچی مئے ادارہ ءِ وش بختی انت کہ ما ڈی جی خانہ چہ بگر تا مکران تا بگر کراچی یک استے کہ یک تلوئی سرا یکجاہ آں اور ما کیڈر سازی بھی عمل ءِ توکا سجگیں ایریا و ہند و دمگاں وترا ہوار کتگ۔ بلوچ سیاست ءِ توکا ہمک وہدا ما اے چیزا مارنت کہ مخلوق گوشی کہ ما 60 ءِ دھک ءِ دعویدار اوں، کسے گوشی ما 70 ئیگ اوں، کسے گوشی 80 ئیگ اوں۔ بلے بلوچستان ءِ، بلوچ ڈیھ ءِ، بلوچ ڈگار ءِ سرا اے گپ پدر بیت انت کہ کسے کار کنگ بلوٹی، گڑا بسیک ءِ 5 سال ءَ بسیک ادا سر بوت۔ اے عملی کرد ءِ اسے برورد انت۔ چونائی ءَ مئے گورا مئے ہما ڈیبیٹانی توکا ہمک وہدا یا مئے کہ ہما کلیکٹیو سائیکی یا کہ ہما لٹریچرے، مارا ہمک وہدا اے چیز گندگا اتکا کہ بی ایس او ءَ وہدے سیشن کتا، گڑا بی ایس او بار و بانگ بوتا۔ بلے مروچی بسیک ءِ ہمے ورنایانی ہمے کمٹمنٹ ءِ، ہمے جرات ءِ کہ بسیک ہرچ سیشن ءَ پد محکم تر، محکم تر بوان ءِ۔ اشی مستریں درور، اشی مستریں درور مئے سنگتانی ہما اخلاقی جرات ءِ۔ مرچی من ادا استے کہ چیئرمین کہ زورگ بوتگوں، من پہ ایمان پہ ستک گوشی کہ منی ادارہ ءِ توکا منی ءَ چہ تکڑا تریں، لائق تریں ورنا سے است انت۔ آ ورنایانی کمٹمنٹ ءِ، آ ہما جہدکارانی سے کہ کمٹمنٹ ءِ کہ آ مرچی تنظیم ءِ توکا کمپٹیشن ءِ ماحول سرجما ہلاس کتگ۔ اے عمل ءِ جند آؤکیں وہدا بلوچ ورنایانی واسطہ، بلوچ سیاست ءِ واسطہ یک بلاہیں سوبمندی یے۔ نی مرچی وہدا بطور ادارہ مارا چے چیلنجز است کہ دیمپاناں؟ اولی کہ ما اے چیلنجزاں مزاناں، گڑا ما بوت کہ دیمروئی کت نہ کننتے۔ بلوچ ءِ نام ءَ سیاست کنگ بوگا ایں، بلوچ ءِ ورنا یکجا کنگ بوگا آں، اے پہ ادارہ ءِ واسطہ یک بلاہیں چیلنجے۔ اشی درور چش اے وڑ انت کہ مرچی بلوچستان توکا ورنایانا غیر سیاسی کنگے جتاں جتائیں پندل ٹائینگ بوگا انت۔ آ پندلانی توکا است کہ ہما کہ بیوروکریٹ مائنڈ سیٹ ایں، آ مرچی بلوچستان توکا اپلائی کنگ بوگا ایں۔ اے مائنڈ سیٹ جند آؤکیں وہدا بلوچ ورنایانا ذہنی حوالہ مفلوج کن، ذہنی حوالہ آیانا انچیں تنگ نظر جوڑ کن، اے آؤکیں وہدا بلوچ چاگرد ءِ، بلوچ راج ءِ، بلوچ زمین ءِ واسطہ بوت کن مستریں سردرد بہ بنت۔ بلے بطور ادارہ ہرچ ہما کہ چیلنجز کہ مئے دیم آیاں، ما جہد کنیں کہ ما ہما پروگرامانی سرا کار بکنیں۔ بلوچستان توکا یک ورنائے ہم غیر سیاسی، آ مئے ادارہ ءِ جیڑہ ایں، ما آئی سرا کار کنیں۔ او مئے اے دورانی آیا ما یک بھی، ما یک ہم مردمے، یک ہم ادارہ، یک ہم ٹولی را اے حقا نہ دیاں کہ آ بلوچ ءِ یک ورنائے را غیر سیاسی کنگے ہاترا کار بکاں۔ کجام ہم ادارہ ءِ، کجام ہم پروگرامی دیما اگاں غیر سیاسی بوگ ءَ، ما آیانی دیما اوشتیں۔ پرچہ کہ ما بلوچ ءِ، بلوچ ءِ ورنایانی کہ اے ذمہ واری وتی ادارہ ءِ چا وتی کوپگاں زرتا، گڑا کلیئر کٹیں، کلیئر زبان ءَ گوشیں کہ ما ورنایانی سیاسی کنگ ءِ پکری ہیلکاری واسطہ جتائیں جتائیں پروگراماں گونا اے دوئیں سالاں تا دیما کاینت۔ مطلب کہ میڈیا ءِ توکا ما جتائیں جتائیں کہ پروگرام ٹائینتگاں، زی دیوان ءَ کونسلراں وتی ڈرافٹ وانتگاں، دلائل و منطق ءَ پد ما اے چیزا جیڑتگ کہ ادارہ ءِ توکا جتائیں جتائیں ڈپارٹس ہستاں، ما آیاں فعال کننتے۔ آنی توکا مئے میڈیا ایں، میڈیا را ما ڈیجیٹلائز کنگے ہاترا نوکیں سے گام زوریں۔ اور آئی ءَ پد مئے لبزانک ایں، مئے لبزانک را ہم گہتر و محکم تر بوگ ءِ واسطہ سک باز انگہ کار کنگ لوٹیت۔ ادا نندوکیں کلیں ورنانا و کہ مئے کماش، مئے ہم کوپگ، مئے کہ ہما کہ ہمراہیں کہ مخلوق ادا نشتا، ما آیاں گوں اے دستبندی کنی کہ ادارہ قومی امانتے۔ ادارہ انچو محکم بی، بلوچ باندات محکم بیتے۔ مرچی مئے 2 سال مئے کوپگایاں، زی آ سنگتانی کوپگا بوتگاں۔ 2018 ءَ کہ اے گام، اے کاروان کہ ما جنزینت، مرچی ما ادا سریں، بلے بلوچ ءِ لوٹ ءِ حساب ءَ اے مائنر لیول ءِ اچیومنٹ ءِ یا کہ مائنر لیول ءِ سے یک سوگمندی ءِ۔ بلوچ زمین ءَ، بلوچ ڈیھ ءَ، بلوچ وانگ جاہ ءِ توکا جتاں جتائیں پندلاں گوں، جتاں جتائیں مائنڈ سیٹاں گوں نا ما جیڑھانی آماچاں۔ بطور ادارہ ما اے چیلنج ءَ ایکسپٹ کنیں، ما آؤکیں وہدا ورنایاں یک شتریں راہے گیشینت کت کننتیں۔ نی گوشگے بنیادی مول و مراد ایشی کہ مارا بلوچستان توکا وانگ جاہ نی۔ آ وانگ جاہ نہ بوگ وجہ چہ ہزارہ ورنا مرچی وانگ پڑا گوں ہوار نہ۔ آ بلوچ بنیادی ہما جیڑہ ءِ، ہما تضاد جندا ڈائگنوز کت کنگا نہ انت۔ گڑا مرچی اے ورنانا ما ہمے گوشگ لوٹ انت کہ مرچی مئے سرکل، مئے سیمینار، مئے ورکشاپ، مئے تنظیمی، مئے مراگش، اے مئے اسکولاں، اے مئے سکھ ہما وانگ جاہاں، اے مئے درسگاہاں۔ مارا اگہ چیزے سکھگی، گڑا وتی ہمے سرکلان توکا، وتی ہمے کہ مراگشانی توکا، وتی ہمے سیمیناران توکا، و دومی گپ جند ءِ بنیادی مول و مراد اش انت کہ یک گپے کہ است کہ ہرچی گپ گوشگ بوتگاں، اے انصاف لوٹاں۔ یک زانتکارے گوشی، تو دنیا توکا چکا شوکترے گپ کماں بیار دیما ایر کن، بلے وشترے گپ اشیں کہ اے گپاں گوں کئے انصاف کنتے۔ ما بلوچ ورنانا اے گپ ءِ سرا است کہ دے ہمے کہ آرگومنٹ ءَ کنگ لوٹی، شما وتی ہواری ءَ وتی کش گور ءِ دگہ ورناں بچارے، دگہ قومانی ورناں بچارے، گڑا شمارا وتی قدر، وتی ہما مقام و ارزشت گندگا کئیت انت۔ مروچی ما اے دیوان ءَ نشتگیں، اے دیوان ءِ برورد ہما چیئرمین زاہدی داتگیں فلسفہ ایں، آئی فکر ایں کہ مرچی آ 9 سال ءَ پاس کہ ہمے ٹارچر سیلاں توکا بندوک ایں، بلے آئی نظریہ و موقف نزور نہ بوتگ۔ چیئرمین زاہد بلوچ سیاست ءِ اے 20 سالاں توکا آئیڈیل لیڈرے۔ مرچی اگاں کسے گوشی کہ شبیر چیئرمین اے، اے منی واسطہ بطور یک اذیتے کہ ما مرچی زاہد ءِ ہما کہ است کہ پوسٹ ءِ کہ ہما نام ءِ سرا زانگ بیتیں، بوت کن قوم ءَ اے ورنا مئے سرا بلائیں اوست ءِ، بلائیں امید ءِ داشتگ۔ ما وتی وس و واک ءَ، وتی ٹیم ءِ ہواری ءَ اے ورنایاں مایوس بوگ ءِ ہچ ہم است کہ گنجائش نہ داریں۔ بلے اے ہم پہ ما یک بلائیں اذیتے کہ بلوچ ءِ باشعوریں طبقہ ءِ، بلوچ ءِ مچوریں طبقہ ءِ کہ مرچی آئی اے امید گوں ما داشتگ۔ گوں ما دارگ و اے گوں ما دارگ ءِ سکین مئے گوستیں سنگتانی سکے سرا روت۔ اے کریڈٹ ءَ من وتی ہما سنگتاناں دئی کہ آیاں مئے پجی ءَ کار کو، مئے گوں ہواری ءَ کار کو، مارا آرت اے جاگہ ءَ سر کو۔ آئین توکا منی گوستگیں کابینہ کل سنگت و سینٹرل کمیٹی ءِ سنگت۔ مروچی انسان ءِ نیچر ءِ توکا ہمک وہدا طاقت ءِ است کہ سرا بلیف دارگ ءِ کانسپٹ گندگا کیت۔ بلے مرچی مئے سنگت گوں ہواری ءَ یک کرا برداشت کنگ و دومی ءِ خلاف ءَ ماس پچ نہ کنگ ءِ وجہ چہ مرچی ادارہ ءِ توکا یک شوقیں سے ڈیبیٹے مارا گندگا کیت۔ بلے 2023 ءِ بسیک ءِ سیمی سیشن منی وتی ہیال ایں کہ بلوچ سیاست ءَ را آؤکیں وہدا ڈیفائن کنت ایں کہ بلوچ سیاست ءِ ہما اپروچ ایں، ہما لیکہ ایں، ہما نظریہ ایں، ہما پریکٹیکل ورک ایں، آ کجام نیاما روت ایں۔ ہما ورنا کہ مرچی مئے ادارہ ءِ بار نہ، ما آناں بطور تنظیم ءِ سروک اے گپ ءَ است کہ گوشنت کہ بیائے ادارہ ءَ ہوار بہ بے، ادارہ پہ راجی ادارہ ءِ، ادارہ پہ باندا راج ءِ ہاترا است کہ ہما کیڈر سازی عمل ءِ توکا ہوار ایں۔ ما نہ چابلوسی، نہ چرپ زبانی، نہ کسرا وتی بلائنڈ فالوور کننگ ءِ ہاترا ادا یک جایاں۔ مئے یک کلیئر موقفے کہ ما بلوچ ءِ واسطہ آؤکیں وہدا محکمیں، تگڑائیں، لائقیں سیاسی ورکر ما سے تیار بکناں۔ اور مارا وتی ورنائیں سرا امید ایں۔ اے ورنائنی کمٹمنٹ، اے ورنائنی یکجائی، اے ورنائنی کہ ہما کہ سیاسی زانت، اے بلوچ را آؤکیں وہدا وشحال کن، بلوچ وشحالی، بلوچ ہمے ورنائنی کوپگاں انت۔ نوں دومی 2023 ءَ لہتے بنیادی استے کہ ہما جیڑہ استاں، ورنا وتی وانگ ءِ، وتی لٹریچر ءِ تبا مٹ بکناں اور بنجا مرکز ءِ نیمگا چہ اشی سرا پروگرام ٹائینگ بوت، کلیں زونانا وتی کہ ہما مئے ہما ٹیچراں، مئے ہمراں، مئے ہمکوپگیا کنگا، ما ہمایانی تھرو ءَ وتی یک سلیبس ءَ ٹائینیں۔ آ سلیبس ءِ تھرو ءَ ما ورنایانا گوشیں کہ 2023 وانگی تقاضا چے انتے۔ ہمک وہدا بلوچ چاگرد ءِ توکا، بلوچ ورنایانی توکا یک ڈیبیٹے ہستے کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن چیا یکجا نہ باں۔ آیانا یک گپے ما اے دیوان ءِ مراگش ءِ توکا گوشگ لوٹی، ورنا برو ہما تضاد ءِ جندا بزاناں، ہما بنیادی کہ تضاد کریٹ بوتا، آرا بزاناں کہ پرچا یکجا نہ، گڑا بیت کن اے ورنا مایوس نہ بنت۔ دومی گپ ءِ جند اش انت کہ ہرچ ہما راج ءِ کرا اگاں تجربہ ءِ یک امبارے بہ بی، تجربہ ءِ یک کسے کہ مڈی بہ بی، آ قوم کدی اسے کہ بے سوب بوت نہ کن، آ قوم کدی اسے مایوس بوت نہ کن۔ و بلوچ ءِ کہ ہمے جہدکاراں، بلوچ ءِ کہ ہما سیاسی پڑا گوں ہوار ایں، اے ورنا بلوچ ءَ را یک ہمکرے تجربہ ءِ امبارے داتگ۔ اے تجربہ، اے پریکٹیکل ورک ہمک رائے، ہمک وہدا مئے سے راہشونی ءَ کن، مئے راہبری ءَ کن۔ او گپ ءِ گڈ سرا ادا گوشگ لوٹی کہ بلوچ ءِ دیما تنظیم ءِ سروکا چہ بگر یک کارکنے کل بلوچ ءِ سیاسی ورکراں۔ ادا کسے چشے بلائیں لیڈرے نئے، کسے دگہ بلائیں مردے نئے۔ ادا ہر کس نشتہ آئی بستار و حیثیت بلوچ ءِ دیما بلوچ ءِ سیاسی ورکراں۔ و بلوچ ءِ سیاسی ورکر باید وتی قدر ءَ، وتی مقام ءَ، وتی ارزشت ءَ انو بزاناں۔ مئے کرا ادارہ استیں، اے مئے وشبختی اے۔ مئے کرا باندات گندگ بوگا ایں، اے مئے وشبختی اے۔ مئے زونانی توکا سک شوقیں کیڈر است کہ ما پیدا کتگ۔ اے دوئیں سالاں توکا بسیکا شوقتریں کار اش کتگ کہ تنظیم را استے یک انچیں کیڈرے، یک انچیں اسے کہ سنگتانی دستا داتگ کہ آیانی سرا منا دل سکت پہ ایمان ایں کہ اے نوں پشت نہ کنزاں۔ اے نوں اسے کہ وترا پدا عام ورنایانی بنیادا وتی چیزاں نہ چارنت۔ و باقی کہ مئے کرا ہمے جیڑہ آئیگ انت کہ بلوچستان ءِ کہ ہما وانگ جاہانی توکا جتا جتا پندل جوڑ بوگا ایں، کدی ہراسمنٹ ءِ ناما، کدی بیگواہی ءِ ناما، کدی جتا جتا انت کہ وانگی انتظامی جیڑہ است انت۔ نی بازیں چیزے مئے وس و واکا بی، ما آیاں وتی ہما کہ تنظیم ءِ پلیٹ فارم ءَ گوں ہواری ءَ سنگتانیگا جنزینیں۔ و اے ورنانا ہمے گوشنت کہ تنظیم پہ شمیگیں، تنظیم ءِ سرا نقد کنگ ءِ، تنظیم ءِ سرا سوال کنگ ءِ، تنظیم ءِ سرا سک آرگومنٹ کنگ ءِ شما کل سنگتانا حق استیں، بلے شرط اش کہ متعلقہ پلیٹ فارم ءَ، متعلقہ کہ ہما سنگتاں ہمایانا بکنے۔ بلوچ ءَ را پہ سوشل میڈیا ءَ رسوا مکنے، پرچہ کہ بسیک کسی میراث نہ۔ بسیک یک ایز اے آرگنائزیشن، اے اسے کہ بلوچ راج ءِ اسے کہ امانت اے، اور بلوچ راج ءِ کہ ہما امانت کہ مئے ڈبہ ءَ اتکا، ما وتی ٹیم ءَ گوں ہواری، وتی ہمے ورنائیں گوں ہواری، ہرچ ہما جاگہ ءَ، کجام ہند و دمگ ءَ اگاں دو ورنا بھی گوشی کہ بیا مارا وتی اسے کہ ادارہ ءَ بار بکن، گڑا دو مردم ءِ ہاترا بھی ما ہما علاقہ ءَ رویں، آ ورنا ءَ یکجا کنیں اور آیانی سیاسی تربیت ءَ کنیں۔ بیت کن زمانگے ءَ من دیستگ کہ نصیر آباد ءِ توکا چشیں سیاسی چست و ایر یا کہ بلوچ ءِ کہ ہما کہ سیاسی کہ ہما سرپے سیاست ایں، آ گندگ نہ بوتگ۔ بلے مرچی تنظیم ءِ ہمے کہ گوستیں سنگتانی ہمے کردار کہ مرچی نصیر آباد ءِ ہم مخلوق یا ورنا مئے گوں ہمراہداری کنگا آں۔ و من گوشی بلوچستان توکا یک لہتے بنیادی ہما مائنڈ سیٹ ءِ یا کہ ڈسکورس ءِ آئی چہ در بیائے۔ کدی کدی من وتی سب کانشس ءَ گوشن نصیر آباد ڈویژن، مکران ڈویژن، بلوچستان سرزمین بہ سرزمین۔ اے ڈیفینیشن ءَ ما وت کلیئر بکنیں۔ ما ہما داتگیں کہ ہما بیانی ءَ اگاں ڈی جی خان ءِ مرچی انتظامی حوالہ کئی دستاں ایں، آ جتائیں جیڑہ ءِ، بلے مئے سرزمین ءِ ما دل سکت پہ وتی ادارہ ءِ، وتی ادارہ ءِ باندات ءِ ہاترا، وتی ہما پروگرام ءَ، ہمے ہما کہ حقیقی کہ ہما جہد ایں، آئی سرا سکے کو چو کوہ ءَ محکمی ءَ اوشتگ ءِ جہد کننت ءِ۔ و باقی اے سنگتانی ہما کہ کمٹمنٹ بوتا، اے سنگتانی ہما کہ فکری شعوری بالادگی بوتا کہ مرچی اے سیشن چا اے وڑ اسے کہ سوبمند بوتے، اے وڑ اسے کہ کامیاب بوتے۔ بطور ادارہ مارا فائننس ہچ نہ بوتا۔ بطور ادارہ مئے کرا زر و مال ءِ ہچ ہم است کہ چشیں پیمانہ نے، بلے ہمے بلوچ راج ءِ، بلوچ مخلوق ءِ، مئے ہم کوپگانی ہمے کہ کمک ءَ مرچی مارا اے جگہ ساڑی کتگ۔ و ہما ادارہ ءَ را کہ قوم ءِ بھروسہ استیں، ہما ادارہ ءَ را کہ قوم اون کنگ ءَ، گڑا آ ادارہ واقعی ءَ قومی ادارہ بیت کن۔ اور بساک ءَ را اے اعزاز گونے، بساک ءَ را اے اعزاز گونے کہ مرچی مئے سنگت پہ سیشن ءِ ہاترا 200-200 ہم زر ءِ لوٹگا پشت نہ کنزاں، مردم پہ مردم گنداں، مردم پہ مردم حال کناں، پدا ہمے زراں زوراں پہ راج ءِ باندات ءِ پروگرام ءِ ہاترا زراں ہرچ کننت۔ اے گوشگ ءِ مقصد اش انت کہ شما ورنا ئے، شمئے گوں باندات بندوکے، مئے 2 سال ءِ ٹینورے، ما وتی دوئیں سال ءَ ہمکہ کہ مئے وس و واکا بی، ہمکہ کہ پروگرام استیں وہد ءِ حید ءِ بنیاد ءَ ما پروگرام ٹائینیں، آ پروگرام آناں گیشتر ہمے وڑ جہد کنیں کہ استیں وہد ءِ تقاضاں پیلو بکناں۔ دومی، سرپیس سیاست ءِ ہما لمیٹیشن ءَ آئی معنی مٹ بکنیں۔ ما سیاست کنگ ءَ، ما لمیٹڈ پالیٹکس کنگ ءَ، وتی ادارہ، وتی پروگرام، وتی سرکل، مئے سرکل ءَ چہ ہم ڈن ءَ یک دگہ استے دنیا ءَ استے، دگہ مخلوق ءَ استے، آیاں گوں ہواری ءَ نندگ، ڈیبیٹ و ڈسکس گوں آرگومنٹ۔ و ما یک گپے واضح کنیں، ما بلوچ اسٹوڈنٹ پالیٹکس ءِ توکا بلوچ پالیٹکس کنگ ءَ ایں اور بلوچ پالیٹکس ءِ ہما کہ راہ و راہبند آ ڈیفائن نہ ایں، مارا ہرچی کنگ کپت ما کنیں نے۔ مطلب بلوچ ءِ زمین ءِ ہما لوٹ ءِ حساب ءَ مارا کسے گوشی شما اکیڈمک یا کہ ہما کہ وانگ جاہ ءِ توکا محدود بہ بے۔ ما واضح گوشگ لوٹیں کہ بطور ادارہ ما اسٹوڈنٹ پالیٹکس ءِ ما پیٹرن ءِ توکا، بلے ما بلوچ سیاست کنگ ءَ ایں اور بلوچ سیاست ءِ تقاضا سک باز آں۔ اے سجگیں تقاضاں پد ما ہمے امید ءَ گوں، ہمے کہ عمل ءَ گوں نہ، گوں شمئے کلیں سنگتانی دل ءِ جہلانکی ءَ کہ منتوار اوں کہ شمئے ہم کوپگی مئے باندات ءَ ہم راہشون کن، مئے باندا ہم راہشونی ءَ کن۔ ادارہ بطور ہرچ ہما مردمے گپاں، ڈیبیٹاں، نقداں قابل استے کہ چماں چاریت۔ بس شرط اشی کہ ہرچ ہما مردمے، ہرچ ہما متعلقہ مردمے آئی دیما کنسرناں بیارے، پرچہ کہ ما ادارہ ایں سیاست ءِ توکا یک گپے واضح ایں، چوشیں فارمولہ جوڑ نہ بوتا کہ ما ہما فارمولہ بیس اسے کہ وتی سیاست ءَ بجنزیناں۔ باز حالات گوں زمینی جاورانی بنیاد ءَ ٹائینگ بیت۔ کسا ہم نہ زانتگ ات کہ اولی سیشن ءَ پد بساک سیمی سیشن ءَ اے جاگہ ءَ سر بی، بلے آؤکیں وہدا اے جاگہ چہ بھی ہم محکم تر بی، اے جاگہ چہ ہم اسے کہ مضبوط تر بیت، پرچا کہ مئے ورنا ہمے عمل ءِ ہاترا جہد کنگ ءَ کہ مئے باندات پچا مئے اے واسطہ چہ گیشتر اسے کہ روشنا بہ بی، گیشتر اسے کہ محکم بہ بی، و ورنا وترا بے عملی ءَ چہ دور بداراں۔ من 4-5 سال توکا یک چیزے جیڑتگ یا آبزرو کتا یا منی محسوسیاتی علمے، انسان کہ بے عمل بی، آ استے کہ عملی، آ انسان کہ بے عمل بی، آئی توکا جتاں جتاں بیماری، نادراہی و وائرس پیداک بنتے۔ بلے انسان کہ عملی گاما کو جنزگ ءَ، دنیا ءِ کس را ہمے طاقت نے کہ آرا مایوس کت بکنتے۔ یعنی کہ بے عملی ءَ چہ وترا دور بدارے، بے عملی سکے خطرناکیں چیزے۔ اور عمل ءِ جند شمارا کدی ہم بے عملی ءَ استے کہ روگا نیلیتے۔ اور دومی بلوچستان ءِ، بلوچستان توکا جتاں جتاں ڈسکورس، جتاں جتاں مائنڈ سیٹ، جتاں جتاں استے کہ ہما پریشر گروپ یا کہ مائنڈ سیٹ استے کہ وجود دارنتے۔ بس یک گپے گڈ سرا کنگ لوٹینے کہ بلوچستان توکا کسے مایوس بوگ بلوٹی، آئی کرا ہزارہ جواز استے۔ کسے کار کنگ ہم بلوٹی، آئی کرا ہزارہ موقع استے۔ اے ہما پرد ءِ، ہما شعوری فیصلہ ءِ سرا ڈیپینڈ کن کہ آ کجام راہ ءَ است کہ وتی واسا سلیکٹ کنت۔ منت وار سنگتانی۔ ایش ات کماش شبیر بلوچ گوں شما تران کنان ات۔